سگهڙ اچن ٿي اڄ نئين سوکڙي. ها سائين ڀلي ڀلي نئين سوکڙي اچي ته ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏيون. ها ته پوء اچن ٿي ڳجهارت. ڏي ڏيو سائين بسم الله ڪيو. ها ڳجهارت چئي ٿي، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واه سائين واه، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. ها تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. ڪاٺ جي پين ڪانهي. بچ. تسبيح ڪاٺ جي ڪانهي. بچ سائين اڃا ڪاٺ جي ٻيڙي ڪانهي. بچ. ڪاٺ جي گلي ڪونه ٿو چوين. بچ. ڪاٺ جي سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جي تختي نه ٿي چئي. بچ. ڪاٺ جي پينسل نه ٿي چئي. بچ. واه سائين واه، ڪاٺ جي سائين ٿوڻي نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي وڍي ٽڪي نه ٿي چئي. بچ. ڪاٺ جي باهه نه ٿي چئي. ڇار ڪاٺ جي نه ٿي چئي. ڪوئلو ڪا راک ڪاٺ جي نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، ڪاٺ جي ڪا سڌي ڪا ڦڏي ڪا ٽيڙي نٿي چئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڪا سڪي نٿي چئي ڪا آلي ڪاٺ جي نٿي چئي ڪا ڪاٺ جي ڪنڊ نٿي چئي ڪا ڪرڙ ڪاٺ جي نٿي چئي ڪرڙ. بچ سائين اڃا بچ. واه سائين واه، ڪاٺ جي سائين ڇا آهي؟ ڪاٺ جي گلولي نٿي چوي. بچ. ڪاٺ جي سائين اها رهيل نه ڦيتو نٿي چوي ڦيتو. بچ سائين اڃا بچ. واه سائين واه، ڪاٺ جو ڦيتو به نٿي چوي. ڪاٺ جي ڀري نٿي چئي ڪا مٺ نٿي چئي ڪاٺ جي ها. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي وڍي ٽڪي نٿي چوي. اڃا بچ. ڪاٺ جي ڪا آلي نٿي چوي آلي يا وڌي ڪا کوٽ يا ڦوٽ ڪاٺ جي نٿي چوي. بس سائين واه اڃا بچ. ڪاٺ جي ڇوڏي نٿي چوي ڇوڏي ڪاٺ جي سائين اوپري ڪانه ٿي چوي مني ڪاٺ جي نٿي چوي ڪل ڪاٺ جي نٿي چوي ڪل. واه سائين واه اڃا بچ. اڃا بچي وڃ ڀڻا واه سائين واه هو ته ڪاٺ جي ڪندا ويا تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. ڪاٺ جي ڪندا ويا، ڪاٺ جي سائين ڪا رڙ نٿي چئي، ڪاٺ جو ڪو هوڪو نٿي چوي، ڪاٺ جي سائين ڇا ٿي چئي، ڪاٺ جو ڪو ڊيپو نٿي چئي، ڪاٺ جي ڪا چونڪي نٿي چئي، چونڪي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي سائين ڪا تور تڪ نٿي چئي، تڪ ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. هل واه سائين واه، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. ڪاٺ جي سائين ڪا آلي نٿي چئي، ڪا سڪي ڪاٺ جي نٿي چوي، ڪاٺ جي ڪا ڀري ڪا مٺ نٿي چئي، ڪاٺ جي ڪا سائين ٻيلي نٿي چئي، ٻيلي ڪا ٻشانگ ڪاٺ جي نٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي سائين ڇا ٿي چوي، ڪاٺ جي سائين ڇا ٿي چوي، واه سائين واه، ڪاٺ جي ٻوري نٿي چئي، ٻوري ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. اڃا بچي، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي، لوهه جي سائين ڪرف ڪا ڪنجي نٿي چوي. بچ. لوهه جي سائين وڍ ڪا ٽڪ نٿي چوي، لوهه جي سائين ڪنار نٿي چوي. بچ. لوهه جي ڪا رهڙ نٿي چئي، رهڙ لوهه جي. بچ سائين اڃا بچ. لوهه جي سائين ڇا ٿي، الماڙي نٿي چئي، لوهه جي صندوق نٿي چئي، لوهه جي ساهمي نٿي چئي، ساهمي ڪا وٽ ڪا ترازي لوهه جي نٿي چوي. بچ سائين اڃا بچ. لوهه جي هٿوڙي نٿي چئي، ڪا مترڪي لوهه جي، ڪا نچڪڻي لوهه جي نٿي چوي. بچ سائين اڃا بچ، نچڪڻي به نٿي چئي. لوهه جي سائين ڇا ٿي چئي، لوهه جي ڪئنچي نٿي چوي، ڪئنچي لوهه جي. بچ سائين اڃا بچ. ڪئنچي به نٿي چوي. نه نه ڪئنچي به نٿي چوي. لوهه جي ڪا ٽوٽي ڪا وڌي ڪا لوهه جي نٿي چوي، لوهه جي ڪا ڇا ٿي چوي، لوهه جي ڪا ديڳڙي نٿي چوي، لوهه جي ديڳڙي ڪا چمچي لوهه جي نٿي چوي. بچ سائين اڃا بچ، چمچي به لوهه جي نٿي چئي. لوهه جي تار نٿي چوي، تار لوهه جي. بچ سائين اڃا بچ، تار به نٿي چئي. واه سائين واه، واه واه ٻيو ڳجهار ته سائين واقعي هڻي ڇڏي اٿئي، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون ته لوهه جي ڦٽي ڪر سسي. ها ڦٽي ڪر سسي. لوهه جي سائين ڇا ٿي چئي، لوهه جي سائين ڪا پئمپ نٿي چئي، پئمپ لوهه جي، ڪا نالي لوهه جي نٿي چئي، نالي. بچ سائين اڃا بچ. نالي به نٿي چوي. نالي به نٿي چئي. لوهه جي ڪا سڌائي نٿي چئي، ڪا ٽيڙائي لوهه جي نٿي چوي. ٽيڙائي به لوهه جي نٿي چئي، بچ سائين اڃا بچ. لوهه جي ڇيڻي نٿي چئي، ڇيڻي. بچ. لوهه جي وڍ نٿي چئي، لوهه جي وڍي ڪا ٽڪي لوهه جي نٿي چئي، لوهه جي ڪا ڏنڀ نٿي چوي، لوهه جي ڪا ٿڌي ڪا گرم نٿي چوي. بچ سائين اڃا بچ، ٿڌي گرم به نٿي چئي. لوهه جي ڪا ڪل ڪا ڪوڪي لوهه جي نٿي چئي، ٻوري لوهه جي نٿي چئي، ٻوري به لوهه جي ٿيندي آ. بچ سائين اڃا بچ، ٻوري به نٿي چئي. واه سائين واه، لوهه جي ڪا سائين چڙي نٿي چوي، چڙي لوهه جي. بچ سائين اڃا بچ، چڙي به نٿي چئي لوهه جي. لوهه جي سائين چڙي به نٿي چئي، لوهه جي سائين ڇا ٿي چوي، لوهه جي ڪا تور نٿي چئي، لوهه جي ڪا ڪاٻاڙي نٿي چئي، لوهه جي ڪا بالٽي ڪا تغاري ڪا پليٽ نٿي چئي، پليٽ لوهه جي. بچ سائين اڃا بچ. هل اڃا بچي، واه سائين واه، واه جي سوکڙي سائين ڏنئي ٻيو، هو ته ڪاٺ جي ڪندا ويا، تون لوهه جي ڦٽي ڪر سسي، لوهه جي سائين ڇا ٿي چئي، لوهه جي ڪا سائين ٿنڀ نٿي چئي، ٿنڀ ڪا ٿوڻي لوهه جي نٿي چئي، لوهه جي ڪا ٽيڪ نٿي چئي، ٽيڪ لوهه جي، لوهه جي ڪا ڌوڻ نٿي چوي، لوهه جي ڪا وٽ. هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڌوڻ. لوهه جي ڌوڻ. لوهه جي ڌوڻ. ماشاءالله سهڻا سائين ڳجهار ته کي سڌو ڪيو. ها ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ڪاٺ جي ٿئي رهيل لوهه جي ٿئي ڌوڻ. چي ٿي هو ته رهلا ڪندا ويا تون ته ڌوڻ ڦٽي ڪر سسي. واه سائين واه، واه واه، واه واه، ڪاٺ جي ريهل. ريهل. قرآن شريف جي جيڪا ريهل هوندي آ. ها ها قرآن شريف واري. ۽ ڌوڻ جيڪا بور ٿيندا آهن ان کي ڌوڻ چئبو آ زور سان ڌوڻ هڻ. واقعي لوهه جي ڌوڻ به آهي. واه سائين واه، من هو ته رهلا ڪندا ويا. تون ته ڌوڻ ڦٽي ڪر سسي. واه سائين واه هي سر سسي پنو. سسي پنو. تمام سٺي سوکڙي جيئن پيارا دوستو وڊيو جي توهان کي سٺي لڳي هجي ته براء مهرباني ڪري اسان کي پنهنجو داد ڏيندا وڊيو کي لائڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر به ڪندا ۽ ٿي سگهي ته چينل کي به سسڪرائب لازمي ڪندا دوستو پوء موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.